خيرپور بيورو چيف سکر جيجل منهنجي سنڌ حاجي نياز علي نوناري هر سال وانگر هن سال به 13 رجب جشن مولود ڪعبه آمد مولائي ڪائنات عليه الاسلام جي خوشي ۾ خيرپور ڳوٺ وڏيرو مير محمد نوناري ۾ ٿي گذريو. جماعت صلوات ڪميٽي صوبه سنڌ جي چيئرمين قبله سائين فقير محمد سليم سيال اويسي قادري خطاب ۾ چيو ته 13 رجب مولا علي عليه السلام جي ولادت ڪعبه ۾ ٿي. هن چيو ته مولا علي عليه السلام سان محبت مؤمن ڪندو آهي. مولا علي عليه السلام جن جنگ بدر، جنگ احد، جنگ خندق، جنگ خيبر ۽ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم سان گڏ هيا ۽ هر جنگ مولا علي عليه السلام جي ڪري فتح ٿي. الله پاڪ اسان کي سڄي زندگي درود پاڪ پڙهڻ نصيب ڪري ۽ مولا علي عليه السلام جو ذڪر نصيب فرمائي. جشن مولود ڪعبه ۾ سڄي ملڪ مان جيئن ئي جيڪي ڀائرن ۽ ڀينرون درود پاڪ پڙهي ڏنائن 19 ڪروڙ 40 لک ٿيا جيڪي پيش ڪيا ۽ قرآن پاڪ جا ختم شريف به مليا. ايران عراق زيارتن لاء ڪڻو ڪڍيو جيڪو محمد اسلم خوش نصيب جو نڪتو. سنڌ جي سگهڙن ۽ نعت خوانن نذرانه عقيدت پيش ڪيا. جشن ۾ پري پري کان آيل هزارن جي تعداد ۾ ماڻهن شرڪت ڪئي. ساٿ ڇڏي ويندو نه ته علي جو به اصغر قربان ٿيل آ سو سچا تو وٽ ايندا. ائين نه سوچا تون علي ڏي آيو آن ته تون ڪو رلي ويندين نه هي دنيا ڇڏي ويندا فقير مريد مريد مولا کي ڇڏي ويا ها هي دوست هي يار هي مائٽ سڀ ڇڏي ويندا پر جيڪو علي جي در تي آيو آ خدا به هن جو آ. سبحان الله. حيدري! يه سوچنا هي عبث هي تو ڪهان ڪهان هي علي. اسان کي ميڙا ڏيندا آهن نه ته علي ڏاهني ڪٿي آ؟ هر ڏکي وقت ۾. يه سوچنا هي عبث هي تو ڪهان ڪهان هي علي. هر جا هر بستي ۾ هي ميرا مشڪل ڪشا علي. نعره حيدري! ته دوستو! منهنجي مولا محبوبن جو ديدار ڪيو. هاڻي خوراڪ ڇا ٿئي؟ منهنجي محبوبن پنهنجي زبان علي مولا کي ڏني، علي مولا محمد مصطفيٰ جي زبان چوسي. سبحان الله سبحان الله سبحان الله. هي ڇا ٿا سمجهو؟ الله جي محبوب جي زبان آ، الله جي حبيب جي زبان آهي. اها زبان چوسي آ علي مولا. پوء مولا امير محبوبن جو ديدار ڪيو. پهرين جيڪا خوراڪ محبوبن جو لعاب ٿيو ۽ جنهن وقت پيارا دوستو مولا علي ننڍڙا ها، ظاهري ننڍڙا، هونء ته آدم کان به.